أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. هو الله ربي ربا، هو الله ربي ربا، رب ربي رب ربا، ربي ربا ربي ربا، رب ربا ربي ربا، الحي القيوم لا إله إلا هو، يا أرحم الراحمين يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. الحليم العليم العلي العظيم، الحليم العليم العلي العظيم. يا بديع السماوات والأرض، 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 يا ذا الجلال والإكرام. وأعلم أنه واحد لا إله إلا هو الرحمن الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. الله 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 الذي لا إله إلا هو رب العرش العظيم. اللهم إني أسألك بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد، لا إله إلا أنت الأحد الصمد، وأسألك بأني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر. لا إله إلا الله وحده لا شريك له، وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله. لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله. اللهم إني أدعوك الله، أدعوك الرحمن، وأدعوك البر الرحيم، وأدعوك بأسمائك الحسنى كلها ما علمت منها وما لم أعلم أن تغفر لي وترحمني. اللهم إني أسألك باسمك الطاهر الطيب المبارك الأحب إليك الذي إذا دعيت به أحببت، وإذا استرحمت به رحمت، وإذا استفرجت به فرجت. اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت وحدك لا شريك لك، يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان، يا بديع السماوات والأرض، يا بديع السماوات والأرض، يا ذا الجلال والإكرام. يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا من له وجه لا يبلى ونور لا يطفى، واسم لا ينسى، وباب لا يغلق، وستر لا يهتك، وملك لا يغنى. أسألك وأتوسل إليك بجاه محمد صلى الله عليه وسلم، محمد صلى الله عليه وسلم، محمد صلى الله عليه وسلم، أن تقضي حاجتي وتعطيني مسألتي
अन तक़ज़ी हाजती व तुअतियनी मसअलती। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिकिज़्ज़की तुहरित मुतहिरिल मुक़द्दसिल मुबारकिल मक़ज़ूनिल मकनूनिल मकतूबि अला सुरादिकिल मजदी व सुरादकिल हम्दि व सुरादकिल कुदरति व सुरादकिस सुल्तानि व सुरादकिस सिर्रानि। अदऊका या रब्ब बिअन्न लकल हम्द ला इलाहा इल्ला अंतन नूरुल बर्रुर रहमानुर रहीमुस सादिक़ु आलिमुल ग़ैबि वश्शहादति बदीउस समावाति वल अर्दि व नूरुहुन्न व क़य्यिमुहुन्न युद्दुल जलालि वल इकराम। हन्नानुन मन्नानुन नूरुन दाइमुन क़ुद्दूसुन हय्युन ला यमूत। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद।